پداچ دیدگاں سبزی گیابی پدا مسکانی دزگ پدا محلب نشنگاں. السلام علیکم. گلیں چاروں کو گوشداروں کا مراگش بولان کراچی اچی گوشما ہمتران شم دوست و شم دوزوا عربی بلوچ شما کلانا مراگش بولان تو کا گو دل جہلان کیا واشد گشی مروچی مراگش بولانا میں گما یک بعض جوانے مہمان ہمراہ کنگائیں تو مراگش بولانا را شرف بخشاتگی بانک محلب نصیر یک شاعر آزمانک نویسے و بلوچی رجانکاری تہا بانکارا ایکسپیرینس و تجربہ ہم ہست گپتران کنے گو بانکا کلنچ پیش بانک محلب نصیر ما شمارا وتی مراگش بولانے تو کا واشد کنے و شمع منت اگریں کہ شما واحد کا شت پما سلامت باتے ما شما منت واروں کہ شما منائی پروگرام تو کا مرچی موقع داتا کہ ماں اتی خبراں بکیں. جی بانک میں وش باتی ہیں کہ شما مروچی میں گما ہمراہ داری کنے گئے اولی جست چوشند کہ شما میں چاروں کو گوشداروں کا نا چیزیں وتی بابتا بوشے منی بیو بنیاد چا کیچے کسانی میتگی آئی گوڑی نامنتی او ماں تا پنچا امودا گوڑی اسکولا ونتا میں دورا اودا جانکانی اسکول نا بوتا ما بچکانی اسکولا بچکانی گما یا جگہ ونتا او یک استادی بوتا کہ آئی ہمارا وانینتا تم پنچا اودا ونتا یا چی پت پدا دیم ترا اودا وانگ نبوتا او مان لوٹتا کہ من دیما بوانی گوڑا ماچا گوڑیا لڈتا گا او اول مات کگا آپ سرا ماں تا آپ سرا ونتا یا چی پت پدا اودا ہم لہتن جنجال بوتگاں کہ ایچ پت پدا مار لڈگ کپتا ماشوتگاں تربتا پدا دیم تیرا تان بی اے موتی تربت ڈگری کالج اکوتا ایچ پت پدا ماں ماسٹرز واسطہ کوئٹہ بلوچستان یونیورسٹی شوتا گو انگلش لٹریچر تو کا ماسٹرز دیم تیرا پدا بلوچی منا کہ شوق بوتا بلوچی وانگے بابتا ماں لوٹتا کہ من گیشتر سرپد بھی گوڑا ماں پرائیویٹ ماسٹرز بلوچی تو کا ہم پرائیویٹ ماسٹرز کوتا اور جینڈر اسٹڈیز تو کا ہم کم و باز منی بزام وانا گزانا گاستے چو سک باز نہیں پرچہ کے من دیما پدا منی کے BRC کالج جاب بوتگا گوڑا یہ چپت پدا ماں جینڈر اسٹڈیز دیما سرجم کت ناکو مشوتوں ہوتی کار و روزگارا. بانک محلب بلوچ تراچے اگر اے جست کنک بی کے شاعری چی ہے شاعریہ تو چھوڑا ڈیفائن کنے ماں اگر سکی سادہ ہی لفظاً تو کا اچھی کہ ماں شاعری بابتا محسوس کہیں منبوشیں آئیشیں کہ شاعری منی ماں اوتی جندے خبرہ کہیں منی اندری تبے راستیں کہ ماں یرا لفظانی وسیلہ لفظانی ذریعہ دیما کاری ای اما جا گئیں کہ ادا ماں آرٹیفیشلٹی یا یک چیزی کے دروگی یا ردین چیزی ای اما جا گئیں کہ ادا ماں آکارا کت نہ کہیں ماں کے انسان استا ماں مختلف جاگہاں جدائیں جاگہاں ماں جدائیں یک میں دیگے وڑی مطلب میں بیہیویئر با میں طریقہ با مردمانی گوما ڈیل کنگے مردمانی گوما یکم سیادی یہ دارگے بلے شاعری او شاعرے آکے سیادی استے آ راستے سیادی ای مارا امیچو گیشتر امیچو زیادہ میں حقیقت یا میں راستہ پدر کان درشان کان کہ ای اما جا گئیں سادگی لفظاً تو کا گم بوشیں یا اما جا گئیں کہ ادھا دروگ بست نہ کنا پما شاعری منی حقیقتیں منی راستیں
بانک محلب بلوچ شمے گشگ مول مراد مشین کے راستیں مارشت کے چا انسان جبین نہ یا چپے گرو حیالہ در کہاں شاعری گشگ بھی نو دومی گپ کہتی یشین کے بلوچ چاگرد تو کا جانے ایک پرچہ لفظاں کے پیڑا دیمان یہاں پرچہ کے لفظاں کے پیڑا ما ایو کا تہنا شاعری اگوں بندوق کت نہ کنا کہ اگن کسی شاعری نہ کنا گائیں گوڑا لفظاں کے پیڑا دیمان یہاں گائیں اسی طریقہ ساک بازاں یکی اگن شاعری نہ کنا گائیں آسمان کاری اگن کنا گائیں گوڑا بزن وڑی نہ وڑی اوتی درشانہ کنا گائیں اگن اندگے مختلف وڑاں وتی درشانہ کت کا نو اسی کے لفظاں کے پیڑا نیاہگے مستری سواب امیشن کے بلوچ چاگردات انگتا جانے کچو وانندہ نہ ہاں وانندگی آگا ما تہنا بگوشن کے یک ڈگری گونے ماسٹرز ڈگری گونے تی یک گریجویشن ڈگری گونے او آئیر ما وانندہ ما بگوشن کے وانندہ ای گوشت ما نہ کنا دومی گا پیشین کے مارشتانی درشان کنگے یک علم نہیں کہ یار یکی لفظاں کے تو کا دلچسپی بیداری یکی بلوٹی کیا ہوتی مارشتانی وڑا درشان بیکاں حالانکہ چوشین سکباز جانے کستان کے من وات ذاتی صورت زانی نش کے آ گانا جنگ لوٹاں سوت جنگ لوٹاں بلے میں چاگرداں ہاں ای چیز اجازتا نہ داں میں چاگر تنیا تک ذہنی صورتا بعضی چیزانا آہاں قبول نہ کتا ایکسپٹ نہ کتا جانے میں چاگرد تو کا جانے کارا تہنا یک مستری نیست مطلب ما گوشت نہ کنا کہ یک جانے کیے مستر تہنا اول کیا کسانی آئیے پیتی پیتا چپد اگم پیتی است تو پیتے موجودگی تو کا ہم آئیے برات آئیے ناکو ای دروہا آئیے مستران او انگتا میں چاگرد تو کا یہ چیز اے بھی زانک بھی کہ یک جانے کی شاعری بکن یک جانے کی آزمان کاری بکن یا نبشتے پیڑا بیتی یا سوت بجان یا اندگے چونی شوقیں شریں آرٹسٹن کے مزانی نش ماں کالجہ کے وانی نگا بتگن طور بتا ڈگری کالجہ او دا بازی انچین جانے کک بتگن کہ ہنا ڈرائنگ کے شوقیاں ہنا پینٹنگ کے شوقیاں ہنا سوت جانے کے شوقیں بلیشن کیا کت نہ کنا پرچہ کہ میں چاگر تنیا تک امیچو تنک نظری کہ آئی دروہائیں چیزانا یک جانک کے واسطہ ایب سرپد بھی او پدا ایشن کے جانک کی انچو کے من گوشگا ہتوں کہ مستر یکی نہیں او انوگین دورا او اسپیشلی سوشل میڈیا دیم رویہ بلوچ چاگر دے جانک کارا انگتا گیشتر سپرس کتا انگتا گیشتر آئیارا ذہنی صورتا امیچو آئیارا یا کے دیے تو کا کتا امیچو بلیک میلی بلوچا گردے جانے کہ سوشل میڈیا سرا چکی ایک چیزیں آہگ آئیے واسطہ ایک سکیں بلاہیں آئیے خاندانے آئیے مردمانی واسطہ یک اے بے چیزیں زانک بھی دومی اشیں کہ میں چاگردے ارچ مردین میں چاگردے ارچ جنین مستریں ای یک سکیں بلاہیں سوابی مرچگین دوراں ماں کے گپ جنن کے 21 سینچری او دنیا چو دیما شتا بلوچ چاگرد جانے کنگتا امی جیڑگاں کے بارے میں مارا کسی وانک کلی اگا نیلی او باری ما آگئی ای سوتی من جنگاؤنی ایشی پشتا منی انجام چی بھی میں یک شیری گوشگاؤں ایشی پشتا منی انجام چی بھی ایشی مستری سواب ہمیشہ کہ مستری سواب کہ ماں سرپت بھی ہمیشہ کہ بلوچ چاگردے ارچ مردین وطارا بلوچ چاگردے ارچ جنین مستر سرپت بھی اگر چو مبوتیں بلکہ جنک دیمات کا گتا بلکہ یہاں نبشتہ کو تگا بلکہ یہاں وطارا وطی درشان وڑی نہ وڑیا لم کو تگا بلے ای دروہائیں چیزانا فیس کنگ ایشانی دیما اوش تگ ایشی کے
بعض مردم کت ناکام، بعض مردم سک کم مردم کہ آئی دروہائی چیزانا اگنور کت کنا، آئیشانا پشتا گوازینت کنا، او گیشتر مردم کت ناکنا. جی بانک محلب نصیر شمع مارشت شمع حیال لیکا مراگش بار جوڑ بتم بانک چوگا پدیما بریں کے شمع یک نوشتان کی سرا منی چمکب شما ہمیں پدر کتگت کی نوشتکاری مرچاں پکائیں بے پاری جوڑ بتگ شما چون اشیا مارت شما چی گوشتی بابتا؟ اگر ما اشی بابتا لہتین چیز وتی چاگرد تہا او بلوچی لفظاں کے بابتا اگر ما لہتین چیز بیچاراں ما ای پورے معاملہ سرپد باں. اولی کا پیشین کے انو ما بیچاراں کی چچو کتاب بلوچی تو کا نبشتہ بو اگائیں، چچو کتاب چاپ و شنگ بو اگائیں، او چچو کتاب وانگ بو اگائیں، چچو کتاب سرا نقد بو اگائیں. اگر ما ای دروہاں چیزاں بیچارا گوڑا گا پیشین کے چاپ و شنگ سک باز کتاب بو اگائیں کہ چی لکھ گائیں کس نزاں. بس ہمیشن کے ما ای حد تک مطلب استی کہ تو امی کے چاپ و شنگ کنوکی ادارہ استا ارچی چاپ و شنگ کنگا ہاں ما نگوشین کہ مردم رد نبشتہ کنا بد نبشتہ کنا اور یکی وطی اما مارشت درشانے یک اما طریقی استیں وڑی استیں آما وڑا کنگا انتی ما ای چیز کسی درشانے حوالہ ہما ای گپا بالکل گوشت نہ کہیں کہ عرابی وڑیا کنگا انتی گوشگ نبی بلے گپشیں کہ میں فوکس انو اسپیشلی چاپ و شنگ کنو کی ادارہانی فوکس نبشتکارانی فوکس گیشتر کوالٹی اچھی گیشتر کوانٹیٹی سرائیں. مامی چیز سرپد نبین کے ایچو ای کے مردم استا و نبشتکار استا ایشن کے وطی اگا ما بیچارا میں بلوچ چاگرد تو کا یا بلوچ نبشتکار اما کہ میں نام بگرا آہن تو کا سک کم نامہ کہ ما آہن نامہ گفت کنا آہن وطی ای سفر برجم داشت کتا. گیشتر مردم چون بتگان کہ یک کتابی سرجم کتا ای تو کا ارچی کہ ماں بوتا ماں اسپیسیفک دا مثال دات نہ کنگاؤں کہ بوت کن کہ منی ابر راد ہم ببا بلے یکی کہ بلوچ سوسائٹی تو کا نشتہ آگندگائیں چچو کتاب چاپ و شنگ بو اگائیں چچو کتاب مردمانہ سر بو اگاہاں چچو کتاب وانگ بو اگائیں چچو کے سرا نقد بو اگائیں گڑا بہتر سرپد بھی کہ یہ کاروباری جوڑ بوتا اگاں اشن کے پکا واقعی ما لٹریچر یا ما لفظانک جوڑ کنگا ہاں یا دیما رگا ہاں. بلوچی کتابانی انو جاگا تہنا لوگانی توکا اگن کسی رانچو کے موتی آ نبشتان کے توکا ہم گوشتا آ سکین دیرگی منی نبشتان کے او انو ہم امی وڑی کہ بس سما لائبریریانی وطی اما لوگانی تو کا کہ شیلف استا اما ہانی بس جلوہ جوڑ بو اگا ہم بلوچی کتاب دیگے نا منا نہ لگی کہ انوگی بلوچ یوتھ یا بلوچی نوجوان کے استا آو کی ارچ کتابہ روان اگا ہاں یا ہنی سرا تنقیدی یک نگاہی دار اگا ہاں چوشی ایک چیز نہ بو اگا میں لٹریچر گوما شاعری تو کا شمع دوستریں شمع تہار کجا میں اور ماروٹنگ کی شما یک شاعری ہم میں گوشداروں کانی واسطہ نادر بکنے شاعری تو کا چونا ہے وہ مارشت وتی اما فوم تو کا کہتے یک مارشتی غزل یہ دستوں کے شکلہ کے اتک تو ایرا زوری نظمی جوڑ کتنا کنے او اگاں نظمی صورتات غزل تو کا یا دستوں کے اما بندن تو کا جاگا کتنا کا مانی جن ذاتی صورتا من دوست و دروہاں تہرباں بلے شن کے من گیشتر کے وتی کمفرٹ
چارین کہ ماں کجام یک تحریہ تو کا گیشتر کمفرٹیبل ہوں گوڑا آ لچائیں کہ آئیے تو کا ماں آگاں دستوں کی نوشتہ کنگے جہد بے کہیں گوڑا 2 بند 4 بندہ چی گیشتر منا لگی کہ رندہ پدا دیما گوڑا من پزور جوڑی کنگاؤں اڈی کنگاؤں بلیشی کہ لچے تو کا یا آزاد نظمے تو کا منی اما کے روانی یا فلوئیں آ منا منگیشتر آئیے تو کا منا دوستر بھی آ نبشتہ کنگ منا وشتر بھی چونہ ما شیر وانگا بلدنا ما امی چوکی ہوتی شیر وانتا ہم وش نوانتا گا بلیشی کہ منا شیر وانگ وش بھی ہوتی جندے شیرانی وانگ دیگے شاعرانی شیرانی وانگ منا وش بھی نو موتی یک شیری وانی ٹائٹل انتی گبارستان کجا مہرانی قصہ گنگ مانا کجا مہرانی قصہ گنگ مانا دلے موسم دپا سبزاں گڑا لبزاں پدا واہک کجا مانی پدا دارک کجا داری بلے دل کودکی افار کشی پدا اچ دیدگاں سبزی گیا بھی پدا مسکانی دزگ پدا محلب نشنگاں بگندے در کپے اچرا ہرنداں دمانی بس بلے دردانی سیاہیں ترس شانا بگندے کوہ لہما مثل پکی بگندے کوہ لہما مثل پکی بلے بیگواہیاں گڈگ بلاہی بگندے موسما سختی وپاکو بلے گردیں ہما گردیں لکیریں پداکاری نزانگ اچ کجا زانتی شہازی بگندے زانت واہگ سک جتا ہاں بلے واہگ نزانگ بگندے زندگی دردہ نماری بلے زندے تہا دردے نمارگ چشی مردگ عجب ساہی دراہگ گر بندی عذاباں دروہ عذاباں عذاباں دروہ عذاباں ہما کے کشک رندی ہما تیلانک سگی بگندے واہ مٹاں بگندے راہ مٹاں بلے عشق مسافر کجا تاہیر پٹاں بگندے بیوسی اوستا بدروہی بگندے اوست وط بیوس بمانی بلے انگت دلی کے پہر بندی بلے انگت جڑانی نمب شنزاں بلے انگت گبارا ململینا وسیع افانگوں افاراں کروجی وتی ہاکے شموشک پدا ہاکا ہواری پدا مارش تے مانش ہمچو ایوکی ہستی گوشے یک کی نمنتا وتی جنداگوں پندل وتی جندے شگانی عجب زندانی واہگ بگندے جون سہڈی بلے ارواح دوزا ہزاری واب سوچی بہشتی واہ بریجی بگندے درد چوٹاں بگندے درد چوٹاں بلے درداں چا چوٹگ وتی جندہ چا چوٹگ بلے درداں چی چھٹگ وتی جندہ چی چھٹگ بعض وش و بعض جہلاں کیا گو لفظانہ کماتگ بانک شاعری شما گوشت کے یک راستے مارشتے کے چے انسان جبی نہ چپے گرو حیالہ چی دربے بلے یک عجبیں جستے چمنی ذہنہ چست بوگائیں جست و عجبیں بلے ذہنہ کے ودے جستے چست بھی علامہ آئیے درنگازی کنگ یارا درشان کنگ علمی شاعری راستی مارشتانی نام گوڑا شاعری بانک دوزگ بھی ما بعضی رندہ یہ چیزہ رواد دستا سوشل میڈیا یا شاگردی رسانگ درستے آئی سرا مردم یا شاعر یکی دومی اگوں گپ پتران یا میڑگا ہوتے گا یا دب جنگیا اگوشی منی شیریں پلانی دوزتا یا اگوشی منی شیریں پلانی دوزتا جست فقط امیوی کے آیا شیر دوزک بھی
چونا هوایشی که هاو شیر دوزگ بی بلیشی که دوزگی وڑی دیگه وڑا یک دوزگی وڑی امیشنتی که دیگه یکی شیرا تو بزرگوتی ناما بکاں پدا بگوش کی منی شیریں ای دوزگو چونا ہے یک ایکشن یا یارا مردم کتکاں دومی دوزگی امیشن که وتی اندری جذبگے پدر کنگے واسطہ یا درشان کنگے واسطہ تو اما دمانا یک شاعری شعری وانے او اما شعر تو کتی اندری کے اما مارش تستا یہ تو کا درشان با ای یک دوزگی او ای دوزگ کی استیں ای واسکی خوبصورت دوزگی ای شمانا ہمیشن کے شیر سک امیچو مارشت جوہلاں کیا گوشگ بوتا کہ وحدی کے ما اما احساساں چی گوزگا با گوڑا مارانچو لگی کے پما گوشگ بوتا یا اگا من بوتینو مانچو گوشتگا اگا من شاعری بوتینو مانچو گوشتگا نو دومی دوزگے کے وڑو پیم استیں آئیشی کہ آ کسا کے دوزتا آو صدق کین کے آئیے نائنا او آ کسا کے نبشتہ کتا آ صدق کین کے آئیے کے دوزتا آئیے نائن باقی شنک وہ تھی چیزیں پچ گر اگ یا شاٹرین چیزیں اگر من صدق کن کہ یک شعری من نبشتہ کتا او دیگه کسی ہوتی نامے کنگائیں او من گوشگاؤں کے شعر منی ہے من تو کئی چکرے جستیں کہ من گوشگاؤں کے شعر منی ہے و یوتی ناما کتا ایشی حق کستی منا گوشگے بلے شنکے اگر شی ما سادیں لفظاً تو کا جوابی بدیاں آئیشن کے ہاو شیر دوزگ و بودکاں بلے آکس کے دوزیتی زاہم کے یہ دوزتا و آکس کے نبشتہ کتا ہمزاں کے شیرم آئیے جندے گی باقی ظاہر وہ تھی جندے چیزیں ای وڑا دستا چی روگ مردم را توری مردم جنگ کا آئیے را پدا حاصل کنگے واسطہ من زانگاؤں کہ شیر منی ہے او ادومی مردم زانگاؤں کہ شیر منی نائیں دوز جگہ بوت کا بلے ای وڑا گشین تی ہم مکنا بلے بانوک چوشن کے باز برا شیرہ سرجمیہ و کس نہ دوزی بلے کم میں رد و بدلش کنا گیشتے رما شاعرے گن تو چیزی لبزانی پوشت دیم یا کہ اوار و توار کنک بھی ایک جیڑ ہی ہستے بانوک ما ہوتی گوڑی جستا کنے گوڑی جست ایشن کہ شما انگتا شما کتاب یا کہ شیرانی دفتر نیادیا اتکگا شنگو تالان بودتگا اگا اتکگا آنی نام چیا میں گوشداروں کو چاروں پزانا اگا نیت کگا شما تیاری کرنے گئے چینو لانچ کرنے گئے کہ شیرانی دفتری بے گوڑا آئی ناما شما چیر کت کنے یا چیر کنے کتاب تنیا منی چاپو شنگ اچھی نبوتا منی گپڑی شنگو شانگیں کاراں کہ یا جاگا کنگ لوٹاں بودکاں کیا کتاب بے باں دیم تیرا چونکہ آزمانک منی استاں منی نقد لہتی استاں او انو کے منی کتابی تیاریں او اپسلا یونیورسٹی سویڈن کے رائیں چاپ بو اگے واسطہ بوت کان کے یک دو ماہ تو کا چاپ بھی تو مردمانی دستا بھی شیرانی کتابی و یہ ٹائٹلیں محلب تو چی گوشے ای بزام انو کے زودترین کتابان تو کامیشیں دیگے یک راجان کے ہم کسانی کتابی ہستیں رائیں ہم بوت کان کے منی شیرانی کتابہ چی پد اما چاپ بھی آب زر راجان کی انگلش چی راجان کتا ان دیگے آزمان کانی کتابی بوت کان یا جاگا بیوان آزمان کی کتابی جوڑ بوت کان بلے آما انگتا یہ سرکار بندات نا کتا رستے آزمان کے نمگا جست پت بازیں کرنے کی بلے گوشت کرنے کے بقول اردو کا ایک تشنگی بازیں چیز پش کپتا
امید کنا کہ دیم ترا ایوڑیں دیوان گو شما پیبا ما چشما چی ای گوشن کہ میں مراگش گوٹ سرا میں گوشدارو کچارو کنا وتی گڈی پیغام پہ شما باز منتوار کہ شما مارا واحدات و وتی گران باہیں واحد کشید پما میں گما ہمراہ داری کو سلامت باتیں من وطار ساک باز وشی بو گائیں کہ ما لہتن چیزانی سرا گپتران کتا او علم دیما پدا اندگے ارچی کے ٹاپک استا یا اما کے پروز بابتا یا اندگے دیم تیرا مردمہ برال کت کانشن سرا باقی پیغام منی اولی پیغام بلوچ جانک کانی واسطائیں آئیشن کے آرٹ یا ازم آشم دروہا انن تو کا وڑی نہ وڑیا جاگا نہ جاگیا چیزی نہ چیزی صورتا آشم دروہا ان تو کا موجود ہیں آستیں آئیارا بس کم حوصلہ کم ہمت ضرورتیں و آئیر دیما آرگی شما صرف یک چیزی یک تہنا چیزی بجیڑے فکر بکنے کہ شما کے ازمی گوما شما سیادی استیں یا ازمی گوما شما مہری استیں محبتی استیں آئیر شما کے اگاں بجیڑے سوچ بکنے کہ آئی دیما آرگ شریں اگاں حرابیں اگاں شریں گوڑے چیا شریں اگاں حرابیں گوڑے چیا حرابیں او منا نہ لگی کہ یک ازمی دیما آرگ حرابیں چیزیں سک باز چوشیں جانے کستان کے آہنما وط ذاتی صورت زانیں کہ وطی توکا ازم کاراں آرٹسٹاں آہنا نبشتہ کاری شوق استیں نبشتہ کنا ہم بلے منی واہگ ہمیشیں کہ ای نبشتاں شمیں جندے اما ڈائری و شمیں لیپ ٹاپن تک بائدیں محدود مباں ایشانہ جہد بکنے حوصلہ وطی توکا پیداک بکنے ہمت پیداک بکنے ای ہمتا و ای حوصلہ شما وط وطی توکا پیداک کت کنے شمارا دیگے کسی داتی نہ کن ای شما جندے شما کے وحدی کے شما صحیح ہے تچ کے راستے او یا کاری انچینی کے شما کنگ لوٹ گئے کہ آئی تو کچھ خرابی نیستیں گوڑے شما مطلب پشتہ کنزگی ضرورت چی ہیں پرچہ شما دیما آرگے آئیر جہد نہ کنے اسی واسطہ شمارا وطارا حوصلہ پیدا کنگی ہمت پیدا کنگی او شمارا وطی ازم دیما آرگی وطی ڈائریاں چی کشگی او اسی ضرورتیں میں چاگردارا ضرورتیں اسی جانے کی نبشتہ کارانی ساک باز ضرورتیں یا کنچیں خوبصورتی باہری لفظاں کے آپ مدام امی چیزیں گوشیں کے نگلیکٹ بو گائیں